السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکن۔ چونکہ شما سرپدے مے لینڈ ءِ کار جاری انت اور وشیں حال اشیں کہ پیسرا اشی نام بوتگ ڈریم سٹی، تو واجہ مے اونر ءَ تو اشی نام بدل کتگ، وتی کماش، وتی قبلہ ءِ، یعنی کماش مردمانی قبلہ انت۔ تو آئی ءَ آئی نام ایر کتگ میر قادر بخش بگی۔ تو اے کار مے چلگا انت اور انو روڈ بنگا انت سرا، مے لینڈ سرا۔ تو ہر کسی اگاں زمین ءِ ضرورت بیتیں تو مے نمبر داتگاں، منیجر دلاور صاحب اور سیکنڈ منیجر ولید داؤد ءِ۔ تو ہر کسا اگاں زمینی زورگی انت تو جلد از جلد مارا رابطہ بکنت۔ ہر کجا وتی خیالا بدارے گوں اللہ ءِ میارے۔ اگاں کسیا زمین ءِ مے چارگ ءِ، اگاں تربت یونیورسٹی ءِ اور میڈیکل کالج ءِ دیم پہ دیما مے لینڈ انت، بچارتے اور بورڈ ہم جتا میر قادر بخش بگی ءِ نام سرا۔ اور اگاں کسیا دکانانی ہم ضرورت انت، جلد از جلد ما رابطہ بکن۔ ہر کجا وتی خیالا بدارے گوں۔ من ولید داؤد، شمے کستر، ہر کجائے اللہ ءِ میارے۔ منت وار۔